بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ وش اتک کناں شمارا مرچی کہ مراگش وشی صبح۔ امید کناں شما وش اتاں، خوش اتاں، شمئے وشی، شمئے خوشی برجا بہ بات۔ مئے بلوچ قوم، مئے بلوچ چاگرد، ہما چاگردانی ہوار نشتہ تیوگیں پاکستان ءَ، در ملک ءَ، ہمایانی ہوار وش بہ باتاں، خوش بہ بات، شگرنج بہ باتاں۔ شمارا کدی گرمیں گوات مہ لگات، ہر وہد ءَ صبح وشی سردی ساہگ ءَ بہ باتے۔ اللہ پاک ءِ رحمت شمئے سرا انچو نازل بہ بات، انچو نازل بہ بات کہ نودانی شنز، ہما مردم کہ نادراہ آں، اللہ پاک آیاں زوتا صحت تندرستی نصیب بکن، ہما مردم کہ جیڑہانی دیمپانی کنگے، اللہ پاک آیانی جیڑہاں زوتا ہلاس بکن۔ آمین، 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 ثم آمین۔ منی وشی وشی گل چاروکانا یک رندی پدا وشی صبح وشی سلام۔ انچو کہ شما زانتا، من شمئے میزبان ہما بلوچ یک رندی پدا شمارا وش اتک کناں شمئے وتی مراگش وشی صبح۔ گل چاروکا، شما انچو کہ زانتا، جب شمئے ہوسٹ ہستی، شمئے وش ٹی وی ہستی، شمئے وشی صبح مراگش ہستی، گڑا شمئے ہرچ مراگش خاص بیتی۔ مرچی کہ مراگش خاص کر زالبولانی واسطے، جنکانی واسطے۔ شما زانت جب زالبولانی اور جنکانی واسطے پروگرام بی، پروگرام چے بابتا بی؟ مئے اولی پہلا پروگرام بی جو زالبولانی واسطہ بیتا، انو کہ پروگرام بی زالبولانی واسطے جو آئینا باز انٹرسٹ بناؤ سنگار واسطہ کہ آ بیسہ جاں، آ میک اپ بکنا، آ وش بہ لگا۔ گڑا ما میک اپ گوں ظاہر سی گپے جو مئے مرچی کہ مراگش میک اپ حوالے چی، چیا کہ اگاں ما گپ بجنے ہرچ مردم یارا وت اے میک اپ ہنر آئی توکا وت بیت شرے، بلے جب ما سیلون ءَ رویں پروفیشنلی تیار بئی، بلے آئی گپی الگے، بلے لوگا ما گوشے کہ مردم جو چھوٹا موٹا میک اپ آیا وت بکنتی اور وت بزانتی کہ ما چی وڑا تیار بی۔ اگاں ما بلوچ زالبولانی گپ بجنی گڑا آ ماشاءاللہ ہمیچو خوبصورت، اگر مردم گوشنتی کہ اگر شمارا خوبصورتی چارگی گڑا شما بلوچستان ءَ بیایتا، بلوچستان ءِ بلوچ درسیں مردم باز خوبصورت، آیانا میک اپ ءِ ضرورت نہیں۔ بلے گپ اش انت کہ بازیں مردم گوشاں، گوشی شما و خوبصورت اتاں، جنک خوبصورت باں، زالبول خوبصورت باں، اشانا میک اپ ءِ ضرورت نہیں۔ بلے ما گپ اے کناں کہ میک اپ ہر کسی ضرورت نہ بی، میک اپ ہر کسی شوق بیتی۔ بالکل۔ نی اے چیزے کہ اللہ پاک ءَ درسیں وتی جو استی، اما مارا بنینتا، درسیں انسانان بنینتا، ہر چیز اللہ پاک ءَ باز خوبصورتی طریقے ءَ بنینتا اور ہر چیز آئی وتی وڑا خوبصورتی۔ نی ہمشی کہ مردم گوشاں کہ جب ما میک اپ کنیں گڑا مارا اے کنگ نہ لوٹی۔ میک اپ یک شوقے اور ما ہمے بابت ءَ مرچی کہ وتی پروگرام کتا کہ بازیں مردم زیادہ میک اپ وتی دیما جننتی اور آ گوشا کہ میک اپ ءِ مطلب ہے کہ مردم زیادہ اسپیت نظر بیائیں۔ اے میک اپ ءِ ہرگز مطلب نہیں۔ اور درستی چیزاں ما شمارا چیئے گوشا، مئے مرچی کہ جو گیسٹ اتکگا دو میک اپ آرٹسٹ جو استی مئے پروگرام ءِ توکا مرچی شمئے واسطہ تی گل چاروکانی واسطہ دو میک اپ آرٹسٹ آرتا ہے نا۔ گوشا کہ ما سجنا چہ پہلو آیانی منتواریں کہ آیاں وتی قیمتی وقت مارا داتا اور مئے گل چاروکانی جو واسطہ مئے پروگرام ءِ توکا اتکگے، بے دل جہلانکی چہ آیاں وش اتک کنیں مئے مرچی کہ مراگش ءِ توکا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ گل چاروکاں، مئے شنی نام شمارا نگو کہ ما و شنی نام ءَ زاناں اور ما لوٹاں کہ اے وتی پجار ءَ وت شمارا بکروائینی۔ یک گوشاں کہ یک زالبولے پجار کنگے واسطہ، یک آرٹسٹے پجار کنگے واسطہ مئے شنی جو پجار شمارا پہلا وت گو کہ اے میک اپ آرٹسٹ آں اور اے بلوچ آں۔ ایشی کے علاوہ گڑا شنی نام ءَ وت گوشاں۔ ما منیرہ بلوچ آں۔ شما جوڑے وش اتاں، وش لگگ اتاں۔ الحمدللہ۔ وتی باری منا کمیں بگوشتا میک اپ کجا چہ سکے؟ سجن چہ پہلے منیرہ تو منا بگوش۔ ما جو استے، منا جو استے 6، 7 سال بہ گئے اے فیلڈ ءِ توکا۔ ما شوقیہ لوگا سکتا، آئی بعد ما سالونا کورس وغیرہ کتگا۔ آئی بعد ما ڈنا شتا بیتگا، گڑا اودا چہ منی شوق زیادہ بیتا۔ منا اے بیتا کہ ما سکا، ما دیما بھی سکارینا۔ ہمے واسطہ ما ایک سینٹر بھی پچ کتا، زالبولانی واسطہ آئینا ما سوج دیاں۔ اور میک اپ، لائک، برائیڈ ءِ بانورانی، بلوچی خاص طور پر بانورانی میک اپ وغیرہ ما ہمائی واسطہ منی کرا کاینت۔ اور ما بھی 7 سال پہلے میک اپ سکتا، مطلب شوق شروع چی بیتا کہ میک اپ بسکاں، بسکاں، آستے آستے دیما برواں۔ ساتھ ساتھ وانگا بھی بیتا، کو ٹائم نہ ملتا۔ جب وانگ ختم کتا، آئی بعد ما سکتوں۔ پہلے لوگا سکتا، وپا ما اشتو لوگا سکگ صرف وتی تک محدود ہے۔ بالکل۔ ما لوٹاں party make up, bridal make up, لوگا سیرے بھی بانور تیار بکنا، آئی واسطہ ما شتو پروفیشنل میک اپ سکگا کوئی سیلونیا۔ اودا ما میک اپ سکے، انی الحمدللہ سکتا، party make up, bridal make up وتی لوگا کنی۔ ماشاءاللہ، باز شریں چیزے۔ اگر من بگوشے کہ شمئے میک اپ اگر منی دیما ایرا نہ، یک اگر چیئر میک اپ چیزے شوق بھی نہیں، تو شین میں کدی کہ نہ نشتے کہ شمئے میک اپ چارگے ہاں۔ سجے جی پہلے شما اتکے تھے، شمئے سوٹ کیس ایر، اگر ما اگر بگوشا میک اپ باکس ایر نا، کدی پچ کنی؟ کدی پچ کنی اور پچ کنی، شمئے میک اپ منی دیما ایرا۔ اے میک اپ بارے ابھی ما جو استی ڈسکس کنے کہ کجام چیزا، کجام چیز نہیں۔ اور آئی علاوہ من اے گوشی کہ جیسے بلوچ زالبول جو پہلا آیا میک اپ کوتا بیتا اور انیا میک اپ کنا، آئی تو کچھ ڈفرنس اے حوالے چی من بگوش۔ پہلا جو استے میک اپ اچو آئی نہ بیتا، شوقیہ کتگے، پہلا ہی دورا میک اپ بھی باز نہ بیتا۔ میک اپ بیتا صرف ہما بلوچی جو لوگانا بنائینتگے، سرکیاں بیتگا، صرف ہما آئی چی لنٹا بھی جتگے، وتی گباں بھی جتگے، چما بھی جتگے، یا بلوچی کنجلی بیتا، ہما آئی جتا۔ انی جو استے میک اپ، ٹائم ءِ ساتھ ساتھ میک اپ ءِ بھی جو استے کورسز وغیرہ پیداکا اور میک اپ انی فیشن انی مطلب چچو تک شتا دیما۔ انیگی میک اپ بھی زمین آسمان ءِ، لائک پرانے دور ءِ اور انیگی میک اپ ءِ باز فرق ہے۔ اور جو استے انیگی جو خاص طور پر بلوچی میک اپ ءِ واسطہ مطلب پورے دنیا ءَ بلوچی بانورانی زیادہ جو استے، اے استے۔ باز کریز استے کہ بلوچی برائیڈ باز خوبصورت آ۔ دگہ قوم جو استا، مطلب انی جو استے دگہ قوم کایاں آ گوشا کہ مارا بلوچی لک لوٹی۔ بالکل۔ بلوچی میک اپ مارا لوٹیت، بلوچی جو یک لکے جو آنی جیولری آں، آنی ڈریسنگ آں، بلوچی دگہ قوم بلوچی گد گورا کنگے آں۔ بالکل۔ انی ہمیں دور الگ ہے۔ ہمیشکانی میک اپانی بھی الگ الگ دور پیداکے، ہما پیم میک اپانی کورس بھی بیاگے دیما۔ ما لوٹے کہ ما دیما سوج بھی بدیں اور وت بھی سکیں۔ بالکل۔ ہمیں چیزیں اگر ما بگوشا کہ اے مئے واسطہ یک وکٹری بھی ہمیں بسم کہ دگہ جو اسے چاگرد مردم مارا فالو کنگے آں۔ فالو کنگے آں۔ اور دگہ گپ ایش کہ یک چیزے شما نوٹ کتا کہ آ باز چیزے حیران بینتی کہ شمے بلوچی برائیڈ یکدم چینج چون بئی؟ چینج چون بئی، بالکل۔ ہمیں وجہ میں بلوچی برائیڈ چینج بی چہ کہ میں بلوچ گوشاں کہ جنک سادگیت کا وش۔ بالکل۔ بالکل۔ سیرا چی پسر جنی چک سادگیت کا بی بی۔ جیسا ایسا لوگا سیرے بیت پارلر سیلون وغیرہ نرواں، باز کم رواں، انی بلے ترقی کتا روگے آں، پیسرا نشوتگاں۔ سادگی برقرار بیتا، سادگی آئین ہر چینجنگ کارگی بیتا، وتی سیرا رند یارتا۔ بالکل۔ دگہ قوم این نہ آ نارمل بھی لوگے تو کنشم جیسے تھریڈنگ، فیشل وغیرہ، ویکسنگ کروائنا۔ میں بلوچانی توکا اے عیب ہے۔ میں بلوچ گوشاں زالبول یعنی توکا دو کیٹیگری ہیں، جنک الگ بہ بیاں، جنین الگ بہ بیاں۔ اور بالکل، بالکل۔ الحمدللہ میں بلوچانی توکا انگا تک اے ربیت برقرار ہے۔ بالکل۔ بالکل، جنک الگ لگنتی، سیر کتگی الگ، ہمیں واسطہ میں بلوچانی بانو زیادہ درکائیں اور زیادہ خوبصورت لگنتی۔ بالکل، ہمیں چیزیں کہ اگر کوئی یکی ءَ شارپ لپسٹک جتا، اشی تو وتی بانوری ءَ در نہیں آئے، اگر یکی زیادہ میک اپ، نی ما جب آ ٹائم ءَ کسان بیتے، شے بانوری ءَ در کائے کجا روئے؟ مطلب، ما گوشی کہ بانوری ءَ نکار نہیں تھی۔ بالکل۔ اچھے چینجنگ ہے، ہمیشی سیرا چی پہلا بھی انچو ظاہر کائے گا بیتا، انی بھی انچو، بلے انی ما مزہ نہیں، میں تو سمجھ سوچتا، ما گندے اور خاص کر انی ما میک اپ آرٹسٹ ہی۔ نوں ما زیادہ زانیں کہ اے چیزے تو چچو فرق ہے، تے بغیر میک اپ والا جنک اور میک اپ والا جنک، سیر کتگی، بغیر سیر کتگی، باز فرق اور یک دگہ چیزے بیا، جیسے تو شنکو میں بلوچی جو اسے جنک آئی بروز نہ کروائنا۔ بالکل، تھریڈنگ بالکل ہی نہ کروائنا۔ بالکل۔ آئی بروز چی تو اصل لک در کہتے۔ اصل لک در کہتے۔ اور ہمیں، اور یک گپ ایشی کہ میں جو بلوچی جو جنک اور زالبولاں، ایشانی آئی بروز آنی شیپ بھی ماشاءاللہ میں آئی بروز وتی شراں اور ایشانی شیپ بنینگے اسٹائل بھی دگری۔ مردم رونتی کہ سیلونا کہ میں آئی بروز بلوچانی پیما بکن۔ آئی بروز بلوچانی پیم بیگ بھی لوٹا نا۔ بیگ بھی لوٹا۔ میں بلوچانی باز، مطلب، بزیں آئی برو، کبل بروان گوشنتے۔ بالکل۔ ہم اکثر میں بلوچانی تکا ہستی۔ دگہ قومانی تکا نیستی۔ ہمیں وجہ مردم کائیں دی سلونا ڈائریکٹ ڈیمانڈ ہی ہمیشی کہ آئی بروز بلوچانی ڈولا بی بی انتے۔ گڑا ہمیں نا بعض چوشین مردم آخریا دم برشی کہ گڑا بروان بلوچانی پیمے بیارتا۔ کسٹمر کائنتے باقاعدہ اوشاں، مطلب، آئینی آئی برو آلریڈی بارگ کتگا، بچا نیستے جو بلوچانی کبلے استا۔ کبلے آؤ۔ نی آئینی بارگا، آئینی بروانا نا جو اصل کوئیں آئی دیر کننتے، شیبانا چینج کرے، سٹارٹر رندا کایا مارا بلوچی آئی برو لوٹی۔ بھئی ما چون بلوچی آئی برو بنائینی، جبکہ شما بچا نیستے، شما کود، شما دیر کتا، بلوچی آئی برو کواچے بنائینی۔ لائک اے چیزا چچو بحث بازی نو چے کت کنے، ما کت نہ کنے۔ پدا ہمشی کہ ٹیٹو۔ انی آؤ، بس مائیکرو بلیڈنگ کروائیننتے، یا شروع آرچی مائیکرو بلیڈنگ ہے، چلو پوج نے چیک کم کے مہنگا۔ آؤ۔ آئی ءَ زیرنت بس کلر کناں۔ آئی برو کلر ءِ باز فیشن الگ ءَ، انی ہر جگہ بچار آئی برو کلر کروائینگ ءَ۔ وتی اصلی آئی برو نا خراب کناں، پہ آئی برو کلر کروائینگ۔ بالکل، ہمے چیزے کہ، اور یک دگہ یک چیزے بھی چوشی نا کہ بلوچی جو ما سیر وغیرہ چیز بیتی نا، اگر ما باقی دگہ چیزاں بچاریں کہ آئینی برائیڈ استی، آ ہلدی الگ تیار باں، آ انی شپ الگ تیار باں۔ انی جو مئے برائیڈ است، آ جلا نندا۔ آ جلا نندا، آئینی دیما نہ بند کننتے، ہفتگ ہفتگے گوشی بانور در کیتے۔ در کیتے، بالکل۔ آ بچکو چیر دیاں وتی بانوران، بلے آئینی بانور چیرے گونگٹے توکئی۔ بلے مہندی ءَ کیتے، پبلک ءِ دیما تیار بیتے۔ مئے بلوچ گوشا انا بانور چیرے، گڑا بالکل چیرے۔ پہلا روچا جب تیار بی ڈائریکٹ۔ کس نہ چاری بانورا۔ ہاں، بالکل۔ انو انگا میک اپ آرٹسٹ کرا روی سیلون ءَ، ورنہ میک اپ آرٹسٹ بھی لوگا توار کتگے۔ فوٹوگرافری چاری تے، انی انگا اے چیزا بالکل بھی، بلے انگا بھی مئے بلوچانی توکا لہتینانی ڈیمانڈ استے کہ انا پہلا سالوکی چاری اور باقاعدہ درو پبلک نندی انتظار کن، کدی سالوک کیتے بانورے گونگٹ چست بی، گونگٹے گونے فلانا کی دلہن۔ ما بانورا چارے۔ آیانی توکا ان، آیانی بانور آلے توکا انٹر بیتے، وداؤٹ گونگٹے توکا درو پبلکی گندگئی۔ کوئی مزہ ہی نہیں، بلے مئے بلوچانی توکا اے چیزے باز مزہ ہے کہ درو پبلک انتظار کا۔ انتظار کدی کا۔ سالوک استقبال اور ما کنے اور سالوکانی کدی کجام نکرا، گونگٹے چست نہ کنے، انچو لوگا برے نے۔ سالوک ما استقبال بکنے اور دومی ما بانور گونگٹ چست بی ما بانور بچارے کہ بانور چیچو وش لگ گئی۔ اے چیز یا آیانی توکا اے چیز نہیں بالکل بھی۔ آ وت بانور چہ زیادہ تیار با۔ مئے کرا چونی چلو جلا ہنی شپا تیار آ جنک، بلے بارات ءِ روچا تیار نہ باں۔ بالکل، بالکل۔ آ گوشاں کہ بانور روچے بانور تیار بی بی، ما اچو وتارا مطلب بانور مہ بنائینے۔ دگہ قومانی چی بانورا چہ زیادہ تیار بہ گیا۔ مطلب بارات ءِ توکا ہچ فرق نہیں کہ بانور اور دگہ جنک جو سیر کتگی نہ، سیر کتگی نہ، ہچ فرق نہیں۔ ترا وت سمجھ نہیں، صرف بلکہ سریگانی وجہ سمجھ گئے تھے، سریگے سریں، او ای بانور چہ سریگ سریں۔ ورنہ تو کوئی فرق نہیں۔ بلے مئے بلوچانی توکا انا بارات والا روچا مارا بانور بنگی نہیں، بانور اصل بانور بنی۔ بالکل، بالکل۔ ہمے چیز باز مردم مطلب پسند کتا بلوچانی۔ اور منا باقاعدہ اگر ما کمپیئر نہ کنا ہرچی وتی ثقافت، بلے موشے ای چیز مئے بلوچ باز شراں۔ اور چیئے کہ انچو تو برات گپ جا، بانور ہمیچو گوارا کزنا اشانی تھیم ایر بی کہ آ بھی ریڈ گورا کنا۔ آ بھی ریڈ گورا۔ مئے باقاعدہ کوئی جیسے کوئی سیری چیزی بیتی، ما اوشی کہ اے روچا کسی ار شارپ کلر گورا نہ کنگی سوائے بانورے۔ کسی ار میک اپ ڈارک نہ کنگی، ما درو سمپل سمپل بیتی تاکہ بانورے لک در بیتی۔ نی نہ بانور آئی مردم آئیے چارگ ءَ ات پدا۔ بالکل، اگر منی ٹک ٹاک ءِ گپ بجنی سمجھا نہیں تھے کہ بانور ہمیں سری کچے خبر پڑی صرف۔ صرف سری۔ ہر کس روگے مطلب پی آر شمارا مل لگے شی مطلب نہیں کہ شما پورا بانور بے بنے بروے تا۔ نی ہمیشی کلی سریگ، ابھی یعنی آج کل ما گوشا کہ سریگ بھی دور نہیں، سمجھا بھی نہیں تھی کہ کیا سریگ سریں، کیا سریگ سرا نہیں بانورانی۔ ابھی کلی سریگ بھی انچو ایرے کہ نظر نہیں تھی۔ ہمے چہ شر من اے بگوش کہ انچو میں چلبندی اور انی شپے ذکر کنگے تھی، مئے کرے انی شپا انی آج کل لگگے، مارا پجار نبی کہ کئے سیر کتگینے، کئے سیر کتگینے نہیں۔ نی ہمشی کہ لاتی مردم انچوشا کہ چلبندیا نزانا، سیلون افورڈ کت نہ کنا کہ ما بروئی اور ما لوگا چے وڑ وتارے چلبندی واسطہ تیار کنی، آئی واسطہ مشے تمہارے یک لک کے ہو گئی چلبندی چون۔ بالکل، ما وتی سامان ہمیں است یارتگا میک اپ وغیرہ۔ ما انچیں لک کے شما درستانا پیش داراں کہ مطلب شما لوگا بھی کت کنے تا سمپل، آئی ءَ جو استے، یہ استے شما سالون بھی روگ نہ پڑی اور بالکل خوبصورتی در کہتے۔ یہ نہیں کہ ارو شما جنے تا باز بیس جنگا تا، باز ڈارک لپسٹک جنگا تا، بلش اینڈ I should dark کتگا، بلش لپسٹک سجے ڈارک۔ اے پیم وش نہ لگی۔ بالکل سافٹ لک ءِ توکا انی جیسے کہ نو میک اپ لک۔ مایوں اکثر جلبندی ءِ توکا نو میک اپ لک کننتے، بالکل جو خبر بہ پڑ کہ او مرچی جلبندی ایں۔ ما انچیں لکے شمارا پیش بالکل، داراں۔ بالکل۔ اور مارے اے چیز بھی بگو کہ جویلری ما چونی گورا بکنی، اگر مئے ڈریس زیادہ ہیوی ہے، جیسے بلوچی ما اوشکی چی گوشنتی جلبندی ما مزنی دوچ گورا کنی نا، اے مئے چوشی نوری نی شپ ایکدم جگمگ جگمگ۔ بنارسی۔ جگمگ، بنارسی۔ بہوشے جگمگ جگمگ۔ ہاں، انچی گد گورا کنی۔ نی آئی واسطہ ما چونے جویلری گورا بکنی، لائٹس are چی فیس پیمی۔ اور ما یہ ایشی تی جلبندی والا لک ہم ہوتی مارننگ شو بھی اپلائی کرنا تو۔ اور سوچ بدے کہ چی وڑ کنگی میک اپ۔ بلے چاروکاں، ہمائی کہ شما میک اپ ءَ چارگ ءَ ات، چو وشی ءِ سرا ایشا میک اپ کور، make up all over complete بیتا۔ بلے من شما واسطہ کمو سسپینس ایر کنگ ءَ کہ من اے پورا لک ءَ شمارا یک کسانیں گونڈوے بریک ءِ بعد پیش داریں۔ گڑا گلیں چاروکاں، من نوں بریک ءَ زوریں، بریک ءَ پد وتی مراگش ءَ برجاہ کنیں۔ وش اتکے منی وشی وشی گلیں چاروکاں، شما ہمائی کہ انتظار کنگا بیتگے کہ بریک کدی ہلاس بہ بی اور بریک ہلاس بئی اور جو استے ہمائی کہ شما چارگا بیتگے کہ مئے میک اپ آرٹسٹ یک چے گوشنتی جنکے یا خوبصورتیں جنکے را مزید خوبصورت بنینگا بیتا۔ آئی چارگے واسطہ شما باز بے صبر اتاں، باز وداریگ اتاں، شما باز انتظار گو، شمئے وداریگے وہد ہلاس بوتا۔ نی بیائے ما گوشاں کہ ہما جما میک اپ، ما میک اپ کتا؟ انا۔ جو میک اپ آرٹسٹ آ وتی ہنر پیش داشتا، آئی ما گوشاں کہ مئے اسکرین ءِ سرا شو بکو اور مئے مرچی کی ہمائی جو شما انتظار بیتگے۔ مئے خوبصورتیں، اگر من بگوشاں یک پلی مئے مرچی کی مراگش ءِ توکا نشتا، آئی مارا پیش بدار۔ واو، ماشاءاللہ۔ باز بہترین لگگے اور میک اپ چو ڈیٹیل سرا بیتا، یک یک چیزے، یک یک فیچرے کلیئری، اگاں ما چمانی گپ بجنی، چم بھی کلیئر آں اور باز وشی اور باز ڈیٹیل سرا میک اپ بیتا۔ ایوری تھنگ موشن انچو نہ لگگے کہ گوشنتے نا کہ نو میک اپ لک اور میک اپ بھی ہستے۔ گوشن میک اپ انچو بکنی نظر میں، بلے میک اپ مردم وش لگیتی۔ باز وشی سر اور اے آئی لک ما گندگے موشے باز وشی سر نیشے۔ تو منا ڈسکرائب کن بگو کجام لک تو داتا اشیارا؟ اشیا ما لائک نو میک اپ لک داتا، بس کموکے آئی شیڈ جو استے وداؤٹ گلیٹر، انی جو استے باز گلیٹر یوز کنا، وداؤٹ گلیٹر داتگا آئی شیڈ جو ڈیٹیلنگ ہے، بس ہلکا سا ڈارک شیڈ یوز کتا، براؤن اور لائٹ براؤن، کوئی بھی میٹ کلر۔ آئی شیڈ انی سرا کمو فوکس بکا اور آئی شیڈ کمو کلیئرلی مارا شی بگو، آئی شیڈ سرا فوکس بکنتی کمو۔ آئی شیڈو سر فوکس۔ لائک بچارے شما گندگے تا بالکل لائٹ سا کلر یوز کتگا، یعنی کہ ڈارک براؤن، ڈارک پنک یوز کتا، بالکل لائٹ سا شیڈ آ، پنک گلیٹر والا کلر یوز کتا، بلکہ گلیٹر شمر یوز نہ کتا، صرف شمری شیڈ یوز کتا۔ آئی چہ شما گندگے تا یک ہائی لائٹ بیگے بالکل، آئی شیڈو۔ اور ونگ آئی لائنر جتا اور زیادہ کچھ ہیوی نہ کتا اور آلریڈی شما گندگے شی شروع آئی برو شیپ نیا، ہلکا سا شی آئی برو جو استے کمو بس شیپ داتگا، آئی چہ شی چمانی لک پیداکے اور باقی زیادہ تو کچھ ہیوی نہ کتا۔ اور اے لک اگر جیسے میں جلبندی بابت اگر جا۔ باز وش لگی جلبندی آ، جلبندی آ چکے گد آلریڈی بلوچی دستی دوچاں۔ آ ہیوی آں۔ میک اپ ہمیچو لائٹ بی، ہمیچو سافٹ بی، زیادہ وش لگیتے۔ بالکل، بالکل۔ چکہ گد ہیوی آں، پہ شما گد ہیوی سرا ہیوی میک اپ کنے، ہیوی جیولری گورا کنے، آ وش نہ لگی۔ لائک گد ہیوی آں، اے پہ میک اپ کنے، باز وش لگی جلبندی اے روچا۔ باز خوبصورت لگگئی کہ مطلب، آ تو نی لپس شیڈ ہمارا بگوئی کجام شیڈ یوز کتا، تو دو لپسٹک ایک ساتھ جنگے تے۔ ما چکہ شی جو استے آئی شیڈ بالکل لائٹ آ، اگاں میں یک شیڈ یوز کتگا، اچو در نیتکگا، آ کلر جو ما لوٹگے آ، لک در نیتکگا۔ ہمیشکا ما پیچ پنک اور نیوڈ براؤن کلر یوز کتا، دو کلر شیڈ داتا، آئی چہ ما مطلب کلیئرلی ظاہر کائے کہ آئی اوور لپس کمو اوور لائن کتا کہ لپس شیپ وش بیتے۔ باقی جو استے کلر شما گندگا ہے تو دو کلر اور کنے زیادہ وش لگی یک شیڈ اچے۔ بالکل۔ اور اگر ما آئی لیشز شی بابت گپ بجنے کہ آئی لیشز باز، مطلب، اچو ویٹ نہیں آئی لیشز، ایک دم والیوم بھی باز کم تھی اور وش لگگیا۔ بالکل، چیا کہ زیادہ ہیوی یوز کنے، آ بانوری والا لگی۔ بالکل، بالکل۔ گڑا ہمیچو جو 3D کم والا، جو مطلب یہ بھی ہیوی مہ لگا اور چارگ والے نے بھی وش پہ لگا۔ 3D ہمیچو اشچ بھی کم تریں انی جو چلگئیں ہاف، لائک بالکل اینڈ آ وتی چمانی جنینے۔ آئی چ بھی لک وش درکے، ما آئی بھی جنا پیش دارا انشاءاللہ۔ کدی بالکل، پھر بالکل۔ کبھی۔ بلے انی جو استے اے جتگاں بالکل لائٹ سے ہیں۔ ایشی چی بس لک پیداک ایں اور ہیوی نہ لگگ ایں کہ دیما چی ہیوی بہ لگا۔ اور تو ہمیں آئی لیشز جو شیو ہی، ہمشی شیو ہی تو آئی لائنر جتا، جو باز خوبصورت لگگ ایں۔ چیا کہ اگاں ما ایشی چم آلریڈی ماشاءاللہ بادامی ٹائپ آں، اگاں ما زیادہ زنڈ لائنر بجتے، چیا کہ آئی لیش آلریڈی یک بلیک کلر لائن پیداک ایں، اگاں زیادہ زنڈ بجنے، ایشی چمے سرا وش نیتکگا۔ نی ہما جو است صرف آئی لیش لائن ما کلیئر کتگا، کم ونگ لائنر کشتا بس۔ آئی ءَ چہ باز وشیں لک در کیت چمے، جو استے چم مزن بھی لگا اور چم جو استے بادامی گیشتر لگگیاں۔ اور ما ایشی فیچرز آنی، فیس فیچر ہبر بکنی، کانٹورنگ ءَ چہ باز وشی سرا اگر من بگوشی، ہائی لائٹ بیگیاں۔ چہ کہ ایشی جو استے فیس شیپ راؤنڈ ہے، گول پیداک ایں۔ نی آئی واسطہ لازم کم کانٹورنگ، لائک آئی چن کم کانٹور کتا اور نارملی فیس کانٹور کتا، نوز کم کتا، اے نہیں کہ باز لائن داتگا، بس ہلکا سا براؤن شیڈ جو استیں کانٹور ہے، آ بلینڈ کتگا۔ اگر زیادہ جو استیں ڈارک جتگا، آ مطلب وش بھی نہ لگتگا اور یہ جو فیچر ہے جو فیس ہے، اچو صاف در نیتکگا تا، جو انی ظاہر کائے گیا۔ بالکل، بالکل وش لگی۔ اور دیکھیے، ایک منا سجنا سے زیادہ پلس پوائنٹ یہ لگے کہ جو ہما بیس اور جو تو بیس اور فاؤنڈیشن ہے، جو شرح جا اور اب باز لائٹ اور باز سافٹلی اور باز کم کوانٹٹی تو کتوئی جاتا۔ چہ کہ انی جو استے موسم گرم ہے، گرم بھی، ہمیچو تو بیس جو استے فاؤنڈیشن باز جنے آ کیکی بھی، باز جلدی کیکی بھی اور آئلی فیس آ وہ گیشتر کیکی بھی۔ اور ڈرائی فیساں بھی الگ سے پیچی پیچی لگی تے۔ نی ہمیشکا ہمیچو فاؤنڈیشن کم جنے، آئی شری سرا بلینڈ کنے، ہمیچو فنیشنگ کے اور جو لیئرز یستے بھی بیس ہے، بالکل کلیئر آئی بھی۔ بس ہمیں یا کہ فیس شیڈ میچ بھی بھی۔ ہمیچو اگر جو استے نا شیڈ میچ نہ بھی اگر تو ہمیچو بیس بجا آ کیکی بھی بھی اور وش بھی نہ لگی اور جو استے باز ہیوی ہیوی لگی۔ بالکل، بالکل۔ اور نا من، جیسے انی و سیر والا ماحول نہیں، بلے ایشی کہ جلبندی ءَ مردم کجام ٹائپ ءَ، اے لوکے گما کجام ٹائپ ءَ جویلری ویئر بکنتی؟ لائک انی جو چلگے ہیں، لائک میں بلوچی وتی گلوبند آں، گلوبند جھمکے آں، نہیں کہ بلائیں بلائیں، لائک کسانیں گلوبند، کسانیں، لائک منا بھی گوشیں اے سائز دراں جھمکے اگا گوشا کنے۔ اگا جو استے کسانیں ٹکلا جو لگائینے یا سربند لگائینے جو ڈوری والے ہیں۔ انی آج کل پرانی واپس جو استے چلگے ہیں جویلریز۔ لائک چاند سٹار بنے تگا، سٹار اما، مطلب بالکل چاند تارا والا۔ چاند تارا والا۔ انی ہمشانی فیشن بھی الگ ہے اور مطلب مایو جلبندی آ سک وش بھی لگنتے۔ وش لگگے۔ ہمیں چیزیں کہ میں ہمیں جو پرانے چیز بھی تگائی واپا پیداکا، واپا ٹرینڈنگ کے فیشن ہے تو کا پیداکا اور مردم شا گورا کنگیا۔ نی اگر ما گوشے اے لوکے ما اگر اما جویلری ویئر بکنی باز وش لگی۔ باز وش لگی تھی اور باز چو بہترین لک کریٹ کو اور یہ مجھے کوئک لک ہے اگر میں بگوشاں چو جلدی کریٹ کو۔ اور ایشی اے لک ءَ مطلب ضروری نہیں بروئے سالون ءَ پارلر ءَ بروئے تا اودا خوار بھی بیئے تا چچو ٹائم شمارا ویٹ کنگ پڑی۔ اے لک ءَ شما آرام سرا وتی لوگا بھی کت کنے تا، ایشی زیادہ ٹائم بھی نہ لگیتے اور زیادہ محنت بھی نہیں۔ اور ہمیچو مطلب شری سرا وتی میک اپ ءَ مردم کت کاں، دیم والا کت نہ کاں، چہ کہ وتی دیمے شیڈ، وتی دیمے شیپ، وتی دیمے جو فیچر آ تو وت شتر زانے۔ بالکل، فیچرز آنی بارو مردم وت، بس کلی ترا کمو بابت سرپدی لوٹی کہ ترا چون وتی میک اپ کنگی آ، باقی تو وت وشتر کت کنگی میک اپ آ۔ باز جو وشی اور یہ تو منا انڈر آئی بارو بگو تو شی چمے جالا پینسل بھی مان کو تو کوئی، کجام کلر؟ وائٹ پینسل مان کو؟ وائٹ پینسل مان کو، یہ وائٹ پینسل اچھی جو استے یکی چم کھلا کھلا مزن لگی۔ وائٹ پینسل اچے اور آئی اچے جو استے یک لک کے کہتے ہیں، لائک اگر کنجل بلیک مان بکوتے، اچھے چم آلریڈی جو استے خمار آ، خمار چما کدی بھی کنجل بلیک یوز مکنے تا۔ ایوا ما شمارا گوشاں چہ کہ اگر بلیک کنجل یوز کو آ گیشتر انچو لگی کہ وابا چے پاد اتکا۔ بہتر ہے کہ وائٹ پینسل جیسے کہ یعنی پیچ کلر ہے گا، کلرفل مان بلو آج کل کلرفل جو لگے ہاں، ہمیشہ نہ یوز کنے زیادہ وشتر لگا۔ کمار چما جیسے کہ یعنی چم جو کسان آ، آ کلر وشتر لگا۔ جیسے کسان چم جو استے نا، اگر وائٹ امان بکن، کلر مان بکن، وش لگی۔ بلیک امان کا، آئی چہ چم اور کسان لگیتے اور لک چینج نہ لگیتے۔ ایشی بچار شما گندگا تاں چمے شیپ چون پیداکیں، ایشی آلریڈی بادامی چما، بادامی چمے واسطہ ہمیشہ جو استے نیوڈ کلر چمے توکا مان کنے، وائٹ اگر جو استے کلرفل، آ یہ چما جو استے نا وشتر کشی۔ اگر بلیک مان کنے، یہ چمے جو استے شیپ باز کسان لگی، چم مزن نہ لگیتے۔ اور شیڈ بھی بچار بالکل لائٹ شیڈ زرتگاں، ڈارک شیڈ نہ زرتگاں۔ اگاں ڈارک بزرتے، جو استیں ایشی چمے شیپ آپ ہم وش در نیتکگا اور جلبندی لکے ما بریں، جلبندی لکے واسطہ بیسٹ لکے۔ بالکل، بالکل۔ اور میرے سجیرہ جی زیادہ یہ چیز شر لگی۔ آئی بروز آنی معاملے ہے نا، ما باہر سوچی نا کہ آئی بروز ڈارک ما باں۔ اور اگر میں ایشی آئی بروز ءَ بچارے، ایشی آئی بروز ایک دم نیچرل لگ گیا۔ نیچرل لگ گیا۔ جو استے، مطلب، نیوڈ میک اپ ہے، یہ کو تو dark black, dark brown آئی بروز کو مان کنگ ہے۔ اب بالکل عجیب لگی، وش نہ لگیتے۔ بہتر ہے لائٹ براؤن، ایشی جو استے آئی برو وت ڈارک نہ ہے۔ بالکل۔ ڈارک نہ، یعنی لائٹ براؤن جو استے یوز کتا اور آ بلینڈ کتگا، بس نیچرل بالکل لک بیتے۔ اگر ما ڈارک بزرتے، ڈارک براؤن، ڈارک بلیک، آ عجیب لگتگا، وش نہ لگتگا۔ اور کل کے مطلب یہ شیپ بھی پیداکیں، چکہ آئی برو نہ بنتگا، جو استے کنسیلر ہے گنا شیپ داتگا آئی برو ہے۔ شما گندگا تا فرق، مطلب پہلا چچو بیتا، انی چچو کہ آئی برو ہے شیپ۔ باز وش لگ گئی۔ اور شی امی چوشین سر شی پف بھی امی والا سائیڈ آتکا نا، ایک دم فیس لک کے اسٹائل ہے، شی ایئر اسٹائل بھی بنتا اور دوپٹہ بھی شی کیری کتا، باز وش لگی۔ جیسے شی اگر مشی آئی بروز ہے گپ بجنا، ما پرسنلی آئی بروز آنی باز فین بیتا، چیئے کہ وہ گوشا کہ آئی بروز باز ڈارک مبا، اگر میں بچارے تو سک سیاہ کنا پروانا آلریڈی مشو کہ نیچرل، نیچرل بہ لگی تھی آئی بروز آنی معاملے آ۔ اور انی جو استے نا نیچرل میک اپ، آئی برو، ہمشانی فیشن ہے۔ بالکل۔ ڈارک وش نہ لگنتے، باز عجیب لگنتے۔ پہلا جو فیشن بیتا ستی ستی ڈارک سرمگے بھی مان کتا تی بروانا نہ جتگے مشکل نہیں، ہمیں سوری سرکی گباں جتگے، لنٹا جتگے، چما جتگے، ہرچی کتگے۔ انی جو استے لازم ڈیٹیلنگ سرا یک آئی برو، یک چمی، یک نازے سرا وتی بنائینتے۔ بالکل، بالکل۔ ہر چیز سے فیشن پیداک ای بار آؤ۔ انی ما گوشا کہ یک میک اپ آرٹسٹ یا دومی میک اپ آرٹسٹ آرا کتا میک اپ۔ نی ما آگے جست کنی کہ ترا وتی میک اپ چون لگا گیا؟ منا وتی میک اپ وش لگا گیا۔ چیا کہ یک میک اپ، یک شریں پروفیشنل میک اپ آرٹسٹ اکثر دومی پروفیشنل میک اپ آرٹسٹ ءَ شر میک اپ کنتے۔ آ اے نہ سوچی کہ ما آئی ءَ چہ شتر آئی ءَ میک اپ بکناں کہ آ بگوشی کہ من بھی میک اپ آرٹسٹ اور اے بھی این، آ وتی کارا برقرار کا۔ بالکل۔ جو آئی ءِ دست ءِ صفائی بیتے، آ وت ظاہر کیتے کہ چیچو۔ انی ایشی منی میک اپ لک کے۔ منی ہیئر اسٹائل بھی بنتا، ما میک اپ بھی کتا، ما وش بھی لگا گیا۔ نہ منی میک اپ اوور آں، نہ ما جنی لگ گیا، نہ ما بانور لگ بالکل تو گیا۔ جن نہ لگ گیا۔ نہ ما بانور لگے۔ انی ما اے میک اپ سیریا رمی، خاص کر لوگے سیر بھی، انی ما بانورے گوار بہ بیاں یا سالوکے گوار بہ، ما جلبندی اے میک اپ کنا یا انائے شپا ما اے میک اپ کنا، پدا بارات والا روچا بانور لگی کہ بانوری۔ اگر ما وتارا سپتی میک اپ مرچی جنی جلبندی ءِ شپے باندا انی ءِ شپے، گڑا آ بانور بھی ہمے میک اپ ءَ جا کے گڑا منی نہ آئیت کو ہچ فرق نہ بی۔ بالکل۔ خبر نہ پڑی آ بانور مردم ہمے گوشو وے زی آئی ءَ میک اپ کتا بیتا، ہمے ڈول لگگا بیتا، مرچی بانور ءَ میک اپ کتا اور بانور انچو لگے این نہ۔ بایدے بانور ءَ اور لوگ والے انت کو باز فرق بہ بی، چیا کہ ایک پارٹی میک اپ ہے اور ایک برائیڈل میک اپ ہے کو زمین آسمان فرق ہے۔ بلے آج کل مردمانا اے فرق ختم کتا، گوشا مارا بانور بنے۔ شپا سیرا سپتے بانور چکری اور بارات والا روچا بزگ یک بانوری، پدا مردم درو کمنٹس کنا بانور سرا کہ ای بانور وش نہ لگگا، ای سلون شر نہ، ای سلون والے میک اپ شر نہ کتا، آئیے وتی کار کتا۔ بلے آ جو شپا تیار بیتگا، اتگا دگہ دگہ سلونا چہ یا وتارا وت تیار کتا، آئینا وتارا کہ ہمیچو میک اپ کتا، آ وت بانور لگگا بیتگا۔ بالکل، نو بالکل۔ ہچ فرق نہ لگیتے۔ ما ہمے گوشاں، میک اپ ہمچو بکنے، میک اپ انسان ءَ صرف خوبصورت بنینگے واسطے، نہ کہ اسپیت بہ لگی، آئی برو شیپ الگ بی، چم دگے بہ لگ، این نہ، آ صرف ما جنے کہ کمو خوبصورت بہ لگے۔ ایشی چہ ما برگر گوشی ہچ کہ نہیں۔ ما وت خوبصورت ہے، جس کلی ایشی کہ میک اپ یک شوقی فیچر ہائی لائٹ کنگے واسطہ۔ بالکل۔ مردم بلے اے چیزا نہ سمجھاں۔ انی سیاہیں مردماں اسپیتی بیس جناں، گندمی کلراں اسپیتی بیس، انا وتی پہلا اسکن ٹونا سمجھ۔ اگر تو کوئی سلونا بھی رہو گے، آئیا پہلا ہمے ہبرا سمجھی۔ بگو منا، مطلب منی اسکن ٹون ءِ مطابق منا میک اپ کاں بدے۔ پہلا تو آ میک اپ آرٹسٹ ءِ سرا ایں کہ آئی ءِ اسکن ٹون ءَ بچاری میک اپ بکا۔ دومی آئی ءِ وتی سرا بھی آ بگوشی۔ آ اے مگوشی کہ منا مرچی بانور بنین، ما سبزیاں منا اسپیت بنین، ما سیاہیاں منا اسپیت بنین۔ نہ، انگت سیاہیں مردمانی میک اپ کنگ ہچو مشکل نہ، ہچو اسپیتیں مردمانی میک اپ، چہ کہ آ خوبصورت ہے، یہ مزید خوبصورت بنینگ مشکل ہے۔ بلے انیگی دورا اے مردم نہ سمجھاں۔ بالکل، بالکل۔ اگر ما گوشاں کہ درو کلر اللہ پاکا بنینتگاں، درو خوبصورتاں اور اے ما مکنی کہ کئے سیاہ یا اسپیتے نے پشتا تچگے، اسپیتے نے سیاہی نے پشتا تچگے۔ ما درو خوبصورتاں، موشے کالی میں اسکن گلوئنگ بہ لگی، میں اسکن ہیلدی بہ لگی، میں اسکن ہائی لائٹ بہ لگی تھی نا، کہ بس کالی کمو مارا نکارے لوٹی تھی۔ نی باقی ما درو خوبصورتی، اگر نی ما اسپیتی پشتا بہ تچاں، ہرچی ارا نی سیاہی دوست بی ہوتی دیما سیاہی بیس بجاں، یہ باز عجیب لگی۔ اور من ادا جب میں کرا دو دو میک اپ آرٹسٹ نشتے، یہ سوال جست کنگ ہوا ضروری ہے کہ انچو جیسے تو شرح گرمی مطابق میک اپ کو، اگر باز زیادہ سردی بئی مردمانی اسکن جو سے اسکن، اگر آیانی بیس بھی ترکاں اور پلس جو آیانی وتی اسکن بھی باز ڈرائی بیتی، گڑا آیانا چون وتی میک اپ کنگی؟ جو استے میک اپ چہ پہلا بھی موئسچرائزر لازمی ہے اسکن کیئر توکا۔ باز مزنیں جو استے، یہ کار ہیں جو استے بیسا لانگ لاسٹنگ کنتے اور بیس بھی پیچی پیچی نہ لگی اور وتی اسکن ہے استا شرے اسکن سافٹ بیتے۔ اسکن سافٹ بھی وتی بیس بھی اسٹے کنتے۔ بالکل، بالکل۔ اور دگہ شری تو مارا گرماگ ءِ بارو ءَ گو، سردی ءِ بارو ءَ گو۔ دگہ گپ ایشی میں یہ جست کنگ لوٹاں کہ جو ہرچی سیر بیگے بانور سجنے چہ پہلے لاتے لاتے بانور کائیں تے نا، یہ اسکن سرا میک اپ نہ لگی تھی۔ اور نی آیا نا چے کنگ لوٹی سجنے چہ پہلے وتی اسکن چو خیال کنگ لوٹی، آ چیزا مارا بگوشت۔ آئیے جو استے، بیسٹ موئسچرائزر، انی جو استے، بازیں کمپنی ہیں، بلے جو استے لوگا جو پرانے زمانے جو بنینتگاں چیزاں، آ شتر جو استے بانورانی سرا کار کنا، کیمیکل وغیرہ چہ بہتر ہے کہ آ بے بچاں کریم وغیرہ جو اسپیتی ہے، اوشن ما اسپیت بھائی میں بانوری بالکل۔ ٹیم پیدا کہ میں اسپیتی کریم جنے، شی چہ بہتر ہے آ الٹا یہ جو استے اسکین خراب کا، یہ چہ بہتر ہے آ جو استے وقت جو میں ماتانا پیرک بلکانا کتا چندن، چندن اصلی جو استے بنائینتگے، چندن جتا، چندن بجنا، ماہ پہلا، 2 ماہ پہلا، اور الگدار، الگدار توکا دورو مان بکنا، جو استے دورو توکا یا دورو توکا الگدار مکس بکنا دیما بجنا، یا جو استے ہلدی توکا ملک پاؤڈر جو استے آ مان بکنا، کافی جو استے فیسے واسطہ باز شرے۔ کافی چے وڑا فیسے واسطہ باز شرے؟ من لوگا ایرے مرو جانا نے۔ کافی جو استے توکا جو، اے توکا جو استے، فیسا جو وائٹننگ، یک نیچرل وائٹننگ دنتے، جو وائٹننگ کریما چے باز بہتر ہے۔ اور شائن کا نیچرل جو یک گلو ہی داں فیس توکا، آ زیادہ بہتر ہے۔ جو وائٹننگ کریم مرچاں جو استے جنک پشتا کپتگا، وائٹننگ موشے کمالی سائیڈ بکا۔ من مرو کافی لوگے ایری میں یوز کنا۔ کافی چو، چے وڑ دیما بجنے مطلب؟ کافی آ جو استے، کافی، ملک پاؤڈر اور کمو جو استے، لائک، یک چٹکی ایک ادھا ہلدی اور دورو۔ اشانا جو استے یک من پیسٹ لکھانے گولے بنائینے۔ چاروکا شما بھی بلکے تے گوش کے ما بھی لکھ گیا۔ کافی، ملک پاؤڈر۔ کافی، ملک پاؤڈر، ہلدی۔ اوکے۔ اور جو استے شیا دورو گنا۔ اوکے۔ دورو گنا مکس بکنے وتی فیسا بجنے تا۔ شی باز وشی نیچرل گلو دا۔ شی علاوہ جو استے، ایک انڈا، ہاں۔ آئی جو استے، اسپیتی، زردے کشے اسپیتی اور دانے جو استے آرت دانا اگر لوگا مطلب آرت یا اوکے آئی چے مطلب اسپونی چمچی مان بکنے تا، یا تو اگر آرت نیستے دان فریش آئی وت پیستا مانی بکنے تا۔ اسپیتی۔ انڈے سپیدی یہ توکا؟ آؤ۔ اچھا۔ اور آرت، دانے آرت۔ آؤ۔ ہمشا مان بکنے تا، اشی بھی یک جو استے نا فیس پیک بنائینے تا، اشی بھی باز وشی رزلٹ ہے۔ اشی رزلٹ ترا تقریباً یکے برا، پہلا برا جب تو جنئی نا، پہلا برا ترا باز فرق نظر کہتے۔ تو وت بھی مطلب دیت کنے کہ من فیسا چچو گلو پیدا کی۔ شی رزلٹ انچو وشاں شر۔ بانورانی واسطہ وا باز بیسٹ ہیں، آ استعمال بکننتی، مطلب ماہ دو ماہ یعنی سیرانی ڈیٹ فکس بنتے۔ ہر روچ، روچے یک ٹائم استعمال بکننتے، یعنی واسطہ شر بالکل، فیس گلو کا۔ اور فیس ہیلدی بھی بی، اور جو استے نا، پد چہ کہ نوک بانور با daily make up, make up, make up, فیس خراب بھی نہ بی۔ آئی چہ مطلب میک اپ بعد پیک جا، دیم کمو ریلیکس بیت، آئی اسکن کمو ہیلدی بیت، نی بعد دوبارہ میک اپ بجنے، فیسا جو استے پمپلز وغیرہ نہ بنتے۔ بالکل۔ اور یہ چاول آٹا اور یہ جو انڈا تو مارا گوشت نا، یہ ہفتگی چچو رندا یوز کنگی؟ ڈیلی یوز کت ڈیلی بھی یوز کت کنے، اگر ڈیلی تی کرا ٹائم نیستے، دو روچ سرا یک برے یا ہفتگی دو بر، ہفتگی دو بر لازم بکنے۔ باز وشی رزلٹ کاینت اور جو پمپلز وغیرہ جو بیتگا دانگ یعنی داغ آں، آ داغ بھی باز مطلب لائٹ بیان با، جب تو ریگولر یوز کنے، آ داغ ختم با۔ چی وڑا مطلب یہ پیکا بنینے دیما ماسک پیما جنگی؟ بالکل، آیا جو استے، انڈے جو اسپیتی اور آرتا شا مکس بکنے، یک پیسٹ بنی، کریم نمونہ پیسٹ بنی۔ آیا تی فیسا بجنے تا تقریباً 10 یا 15 منٹ۔ آیا الس بھی دیے تا، ڈرائی بھی، ڈرائی بھی اور وتی دستانا ہلکا سا تر بکنے تا، آئی اسکرب بکنے۔ اسکرب ہی بکنے 5-10 منٹ۔ سرکل، سرکل توکا۔ بالکل۔ آیا مطلب ای نہیں کہ سکی دستا سک سکا ان نا، آرام آرام سرا، نرمی دستے سرا، آیا ہلکا ہلکا اسکرب بکنے تا ماسکا۔ یا واش بکنے، چکہ یہ انڈے اسپیتی جو مان ہے نا، یک دیما کڑک کا۔ اور آئی چہ جو یک فائدہ ای بھی استے، دیما جو استے نا، مردمانی جو استے رنکلز لائن بنا، جھری، جو استے بیس جنا خاص طور پر بیسے بعد چو لائن لائن آئی فیسا کائنتے۔ آئی چہ ای چیز باز ختم بیتے ہیں۔ چکہ انڈے اسپیتی باز شری ای چیزے واسطہ۔ آئی جو بس ڈرائی بھی اسکرب بکنے، واش بکنے تا۔ بالکل، بالکل۔ اور جو بعضی اسٹوڈنٹ آ کالج ءَ رواں، یونیورسٹی ءَ رواں، جو سن برن بیتی آیا نا، اور آیانی چی گوشنتی، اسکن ءَ وتی چو مینٹین بکنا چی، اسٹوڈنٹانی کرا زیادہ ٹائم نبی، وانا یونیورسٹی ءَ روگے، کالج ءَ روگے، ادا روگے، ادا روگے، اسکن باز خراب بیتی، سن برن بیتی، ڈلنس کائیگا لگی اسکن سرا چی زیادہ وانگا۔ اور نی گڑا آیانی واسطہ کوئی انچیں کسانی اگر تئی کرا ٹوٹکا یاد ہو، زیادہ زبیدہ آپ ہو، خیر نہیں۔ آیانی واسطہ کچھ اگر آیانی واسطہ جو استے انی وا مطلب باز شری شری برانڈ ہی استا، سن بلاک یوز بکنا نارملی جو استے مطلب میک اپ اچے پہلا بھی یوز بکنا، یعنی سو شری اگر میک اپ نہ کنگے ہاں، انی مطلب کالج ءَ روگے یا اسکول ءَ روگے یا لازم سن بلاک پہ جنا، میک اپ بغیر نہ رو، لازم ٹنٹ جنن تے وتی لنٹانا ہلکا گلابی ٹنٹ جنگے یا۔ گڑا سن بلاک اچے آئینی فیس جو استے نا باز جو استے، مطلب پمپلز وغیرہ، کلر ڈارک بیک، آئی چیزا چی باز بچتے۔ اگاں آئینی کرا ٹیم نیستے، مطلب اے پیمی چیز بکننتے، ریمڈی وغیرہ بہ بنینا لوگا، پیک بہ بنینا تی دیما بجنا۔ اگاں اے سن بلاک جنا آئینی سا باز شری، اگاں جو استے، ہلدی ایں، اے جو استے اپٹن، انی اپٹن، سعید غنی ءِ اپٹن ءَ بگوشاں۔ سعید غنی ءِ اپٹن، ماشاءاللہ، یہ اپٹن باز، مطلب، شما کرا ٹیم نیستے بنینگ ءِ، مکس کنگ ءِ، آئی اپٹن ءَ بزیر تا، یک چمچے مان بکنے تا، دورو ملے، دورو مان بکنے یا ملک ملے، ملک۔ آئی گونا پیسٹا بنینے بکنے تا۔ بالکل، بالکل۔ ما بھی یوز کت کنی نا ملتانی مٹی۔ ملتانی مٹی، ملتانی مٹی جو استے گرما گا یوز کت کنے، سردی آئی یوز کت نہ کنے۔ اچھا، گرما گا یوز کت کنے۔ گرما گا یوز کت کنے۔ سردی جو استے، آلریڈی فیس ڈرائی بھی۔ اور ملتانی مٹی اور یہ باز اور ڈرائی کرتے۔ گرما گا جو استے یہ باز فائدے ہیں واپا۔ گرما گا جو چکے آلریڈی آئلی فیس بیتے اور گرم میں عید گرے آئیے جی جو استے، ویسا جو روچ لگی تے ملتانی مٹی یوز کنے، یہ آ شر۔ بس سردی ءَ یوز مکنے تا، سردی ءَ۔ اور جیسے تو ایگ اور چاول ءِ آٹا والا مارا گوشت، اے بھی اسکن ءَ ڈرائی کاں، گڑا اے سردی ءَ یوز کنگی، یہ سدا بہاری؟ اشیا جو استے، جب سردی بھی ترا وائٹ جاگے یا جو استے یہ زردی۔ زردی۔ آ یوز کنگی۔ اچھا، اچھا، گلے چاروکا شریں، میں یہ سوال جست کو کہ سردی بیتی چیا، اگر منا ہما مردم چارگیاں، کوئٹہ ءَ چہ چارگیاں یا ہما جو سردی علاقے ءَ چہ منا چارگیاں، گڑا شما جو استی انڈے سفیدی ءَ مزیرتا، انڈے سفیدی ءِ بجائے زردی ءَ بزیرتا۔ صحیح، صحیح، صحیح۔ مطلب باز شر سرپدی داتی بابت اور باز وش ترا میک اپ کتگی۔ تو کچھ گوشگ لوٹے؟ ما ہمے گوشگ لوٹاں کہ اسکن کیئر ضروری ہے۔ کہ وومن جنینے لوگے بہ بی یا ورکنگ وومن بہ بی، بلے آ وتی اسکن کیئر ضروری ہے، سچیناں چی پیسر۔ ضروری نہیں ما کوئی کریم وغیرہ پروڈکٹ یوز بکنی، لوگا ما کچھ نہ کچھ ایر بکنی، آئی بجنی اسکن کیئر بی، آئی بعد مئے میک اپ شر بی۔ ضروری نہیں ہر ٹائم ما میک اپ بجنی اترا خوبصورت بنی، اسکن کیئر بی، مارا میک اپ بی ضرورت نہ بی۔ بالکل، بالکل، باز وشی تو گپی جا اور باز منا وش لگی شما دوئیں مئے مراگش اتکے تو، تو وش لگ گئے۔ ترا ما خوش گیا پرسنلی۔ اور باز وش لگی شما دوئیں مئے مراگش اتکے، وتی قیمتی وہد مارا دات، مئے مراگش وہد بوتا لاسٹ وشی سر مئے مراگش سرجم بیت۔ باز باز منت وارا شما۔ گل چاروکاں، بیتا مئے مراگش ءِ وہد ہلاس۔ شما مرچی کہ مراگش ءِ توکا میک اپ بھی سکے، میک اپ ءِ باروا بھی زان، شما اسکن کیئر ءِ باروا بھی سرپدی ملے اور باز اگر ما گوشے ادا مارا زبیدہ آپا ءِ ٹوٹکا انا، مئے میک اپ آرٹسٹ ءِ ٹوٹکا مارا ملتگا اور اے چیزا استعمال بکنتا، وتی اسکن ءَ باز ہیلدی بکنتا، وتی اسکن ءِ خیال بکنتا۔ اور ما گوشے کہ آپ سجنا چی زیادہ بورتا، آپ ورگا چی مئے اسکن جو استی ہائیڈریٹ بیتی۔ اور آپ ما گوشاں زیادہ بورتے تاکہ مئے اسکن ءِ توکا گلو بیتی۔ جب ما آپ وری مئے باڈی ہائیڈریٹ بی، گڑا مئے اسکن ہائیڈریٹ ہم بی، گڑا مئے اسکن ءِ سرا وت یک گلوئی کائیگا لگی اور ما فریش چیز پوری۔ اگر مارا وتی اسکن گلو لوٹی، گڑا ما فروٹ کارمرز بکنی، ما فروٹس بوری اور آئی علاوہ جنک فوڈز آ چہ ما بے بچی۔ چیا ما جنک فوڈز وری مارا خبر نہیں کہ آئین توکا کجام آئل استعمال بیتا، آئین توکا کجام انگریڈینٹ استعمال بیتا۔ گڑا پمیشکا جب ما جنک فوڈ وری زیادہ وری، اگر ما بچاری، اگر ما پورے ہفتگی اگر ما ڈنے چیز بوری، گڑا ما دیمے سرا پمپل آئیگ شروع با، مئے ہیلتھ سرا باز اثر بیتی۔ گڑا ما جنک فوڈ اوائڈ بکنی، آئلی چیز اوائڈ بکنی اور ما ہیلدی چیز بوری، سیلڈ بوری جو مئے صحت واسطہ باز شری۔ اور اگر ما گوشاں ہما مردم جو ڈائٹ کنگے آئین واسطہ سیلڈ باز شری۔ وتی ڈائٹ ءَ بالکل مینٹین بکنتا اور گلو بکنتا، شمے دیما شمے نور جو استی برقرار بہ بی۔ انچو ما دعاں گوں وتی مراگش اسٹارٹ کن، چو دعاں گوں وتی مراگش ہم ہلاس کنی۔ نوں شمارا دیگی وتی ہوسٹار اجازت۔ السلام علیکم، اللہ نگہبان، وش بہ بات۔